بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وأصلي وأسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. خوشک و برایت ڕێزدار و جیگرێت خودان قدر رب العالمين طاعت ما و روجیت ما و قیام و صیام ما شما قبیل کتن. رب العالمين بما بركة بخت علم ما وعمل ما وعمر ما. رب العالمين ملدين ونستركتن مدوی رمضان ده درباس نکتن إلا يقول هيد ما جبرين ورحمة خويا بما بري وأمش آگیر جهنم آزا کرین ام و دیباوت ما و ساخ و مریت ما و گهدار و بینرت ما. خوش کبرت رئیسدار دهکه دوماهی که رمضان سه پیبکه پیبکه اولی پیبکه نیوه پیبکه دهی يعني پیبکه دهی آن پیبکه دهکه دوماهی که اونا كمروف محاولة بكتن بتر خو زحمتن يعني مع الأسف وقت دهكي دوماهيكتين قالك شما دي بجا خب مجيل كان بتشتا وكريني با ودي قستا بازارا وشو لكن ودي قستا دكانا وان تشتت هني كنو اف مروبت هني دي تشتا كرن وبجا دي خو مجيل كان دي خو غافل كان بقلا تشتا لو ما فرس سلما حتى افت كاباني كاباني ناف مالي ودي رابن كادات شكل ودي نسيكي ودي خدمتها مالي كنو على كل قالك شما وقت خوي زيادة دتا وان شولت هني. ويا باشتر او امروف قالك خمجيل نكتن دوان ده كتهني ده. بلا شول بكتن بلا در كبتن بلا ني ام بيجن كاري ججني وعيدي بكتن بس هر تشتكي خوي خوي جب معناه. تشتكي بمعناه يعني اصول مروف كاربينتن. لو ما خير ده كده ما هيك جلا جلا كان مزنه. يا خويا يا رمضان شوان حيوانك خود تعالى قرآن تدا نازل كري وقالك رحم ودلوفانيا بعبدة خبري وقالك جردنا قالك عبداش أجل جهنم آزا كري. وجش كرم وفضلة خود تعالى وكده كم عائشة ديك خدان إيمانا ديك عبد الله عائشة كش أبو بكر خود تعالى وبابي رازيبتن كابانيا پیغمبري صلى الله عليه وسلم بيجتن إذا دخل العشر كان صلى الله عليه وسلم إذا دخل العشر كده كده رمضان هاد بانی دوماهی که دهکی دوماهی که شهی و رمضان پیروز پیغمبری چت کرد صلی الله علیه وسلم گوتی شد مئزره. شد مئزره علامات بجن دو معنایت بوهین. اما پیغمبری صلی الله علیه وسلم دهکی دوماهی که ده عیب نبت نت شو نبینا جنکت خوب اعتبار اعتکافت کرد و دی بمایت که اعتکاف چیه؟ یانجک اویه شد مئزره ام کردیت بجن برپیکت خوب باش گریدان و خو مزبیت کرد و بخوی مزبیت بی صلی الله علیه وسلم بس پتر خو مزبیت کرد پیغمبر طاعت رب العالمین پرستنا خودی يعني پتر خو زحمت دتن. شد مئزره وأحيا ليله وشبخو ساخت کرد. چه دشتی؟ طاعت رب العالمین بقيام الليل بخاندنا قرآن بذكر التسبيحات بكرنا دعاء ناوبتني وأيقظ أهله قتي كابانيت مالي ان مروفت خويت ناف مالي جك هشيار كرن داف خيرا هني شوان جنا چتن. يعني پیغمبر صلى الله عليه وسلم نبس بو نفسه خبتني كريا وانما بو غير خجي كري كچا قلت يما خيركم خيركم لاهله وانا خيركم لاهلي باشترين هوا قالي بسرمانه قالي عالمي قالي ظلامه او بو مال خو باجبتن واش وهميه باشترين بو مال خو. وپیغمبر صلى الله عليه وسلم قلت يما لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. يعني إيمان أيك شو قائم وكامل وتمام نابتن أو تشتي تبخو حاجتك وتفي وتدبيب دست خبا بيتن لازم تبو برا خوش بيتن بجا باشترين خير مروف قال مروف خويت إلا هبكتن أبا مروف طاعتي خدني شام دتن أو أنا راكت قيام الليل قرآن خاندني نبيج جماعتي بروان شيرين كتن وهكذا. لو ما قلت پیغمبري صلى الله عليه وسلم دهكي دماهيكي اعتكافت كده. اعتكاف هي يعني اعتكاف هي معنى المزقفت بنيتها طاعة رب العالمين. بجد دهكي دماهيكي پیغمبر ندر صلى الله عليه وسلم دا خيرا هر ده شوا وشوا ليلة القدر جهمي كامل جهة پیغمبري صلى الله عليه وسلم. حتى حديث كديدر يا حديث كديدة إمام البخاري رحمة الله عليه بتبيجتن پیغمبري صلى الله عليه وسلم قلت رحم الله رجلا قام من الليل فصلى وأيقظ أهله زو امرأته فإن أبت نضح في وجهها الماء. يعني خد تعالى رحمة بوي ظلامي ببتن أو ظلام رابط قيام الليل رابط الشف نفيجيا. Taetê Xwedê bikitin. Û ev zara me ne bes xwe bi tenê. Ve înema jinka xwe jî hişyar kitin, mirovê dixwêt malê. Gote jinka xwe rabe, ji xew rabe, taetê Xwedê bike. Evê jinka hin heker ber nehat û nerabî û ya kislam bitin gotî bila ev zilame hinde çi bikit avê bavê te nav çavê wê gotin dê rabitin bila ev xêra mezin jê neçitin. Her dîsa ve Pêxemberî sallallahu aleyhi ve sellem temametiya hedîsê gotî ve rahimallahu imra'eten qamet min el-leyli fesallet ve eyqazat zewceha. Yani Xudê Teala rehmê bi wî zala jinkê bibitin. Ew jinka îman mezbît ya teqwadar. Ya rabite qiyamul leylê nivêjê şevê. Rabî taetê Xwedê kir û nivêj kirin û Quran bixwand û dua ji Rebbil Alemînî kirin. Gotî eger evê jinka henê zelamê xwe hişyar kir û zelam musir bî û her nerabî gotî nadahet fî wecihîl mae bila hindek çipkêt avê bavê te nav çavê zelamî da rabite qiyamul leylê. Baştirîn derman, baştirîn derman Bi wan mirov ev ê te'ban bin û kislam bin bo nivêjê cimaetê taybetî nivêja spêdê nerabin. Eve ye tu hişyar kî carekê duwa siya hende çipkêt avê bavê nav çavê tu wana îlle dê rabin eve îkcar eyalê mirovî ji kura kiça xeyrî wana. Bi cevê xêra mezin mirov ji xwe nekitin. Çikî şeva Leyletul Qedrê ku daxilê dehkan e Rebbil Alemîn Qur'ana nazil kirî û meqadîrê salê xirê têne nivîsînê û têne xarê mirov dua dikitin bêjit ya Rabbî em ji wan bîn yê di vê sala henê eva bêt de Xudan hezekê wafîrê serkeftî serferaz bîn qismetê me yê baş bitin qedera me ser xêrê başiyê bitin ya Rabbî tu me dîrî bela musîbeta bikî ya Rabbî tu gunehê me bixefirînî ya Rabbî tu gerdana me ji agirê cehennemê aza bikî ya Rabbî tu me û miriyêt me û sax û miriya bixefirînî gunehê wana rehmê pê bibî evan duayê tenê bi xwe bo deyîbavê xwe bo mirovê xwe bo mujtemeyê xwe bo misilmana bo miletê xwe bikî gelek gelek ka baş e ji Rabbê alemê dixwazin ew me ber xêra van dehkê tenê bêxitin û dehêt duyê û yêt êkê jik Rebbil Alemîn ji me qebîl kirbin û Xwedê xêra mezin kirbitin. Welhemdulillahî Rebbil Alemîn.